السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ و من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، شما ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و وشدل باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں، گم و گڑتی ہچبر مگنداتیں، آمین۔ گلیں چاروکاں، وتی پلیں دوست رشید سمیر ءِ واہگانی پدا اے ویڈیو ءَ ما شما واسطہ جوڑ کنگا ایں اور اے یک سوتی سرا ما شمارا اپڈیٹ دیگا ایں۔ گلیں چاروکاں، اے نوکیں سوت علیشہ الزجالی ئیگ ایں و علیشہ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ ہمے زوتاں اپلوڈ بی۔ گلیں چاروکاں، یقیناً باز وشیں و زبردستیں سوتے، یادگاریں سوتے علیشہ ءِ۔ سوت چو اے وڑا ایں کہ بدل تو دات وپاہانی۔ گلیں چاروکاں، ایشی شاعریں بشیر ہمدرد، کیبورڈ ارش حسنی، بینجو استاد رستم، ردم لالا عثمان، ریکارڈنگ ساچان اسٹوڈیو ملیر کراچی۔ پلیں چاروکاں، اے سوت شمارا علیشہ الزجالی ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپی۔ شما علیشہ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں، شیئر بکنیں اور بچاریں آئی سوتاں۔ یقیناً باز وشیں آوازے اور مئے وتی بلوچی زالبولیں گشندہ ءِ، پرچا کہ مارا شمارا الم اے سپورٹ کنگی ایں۔ اگاں ما شما اشاں سپورٹ کنیں اور اشاں موٹیویٹ رسی اور اے گیشا چہ گیش وتی زبان ءَ سوت گشاں اور وتی بلوچی زبان ءَ اور وتی بلوچی میوزک ءَ دیما برگ ءَ وتی کرد ءَ ادا کناں۔ پلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، ما شمارا سرپدی دا بشیر ہمدرد ءِ شاعریاں گوں اور رشید سمیر ءِ واہگانی پدا اے ویڈیو ما جوڑ کتگ۔ امید کناں شمارا دوست بو، اگہ دوست بو مئے چینل ءَ سبسکرائب بکنیں، شیئر بکنیں و ویڈیو ءَ لائک کنگ ءَ بے حال مبیں اور علیشہ ءِ چینل ءَ الم سبسکرائب بکنیں اور آئی ءِ سوتاں گوش بداریں۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ ہر کجا ایں، ہر ہند ءَ ایں، وش و وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ۔